وادی انجگان لوٹ کوه سم هشپیشید بیکو تان ابتدایی زندگی برا پھک اسپا معزز کا مائیکو تو پھک شوی کیا جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ محترم میں عنایت جلیل انبر صاحب اور محترم سید صاحب، پسا ما ریڈیو پاکستان FM پختونخوا ریڈیو، پختونخوا ریڈیو۔ مدعو کو پچنوا پسا ہر دیو بالکل کلومیاری گہرائی انسرا پسا شکریہ ادا کرمن۔ اس پر انجمان ترقی خوار حلقه پشاور کیا کشر همت اسپا هش رکوبوسی کی کچکی اینان تان غشری غشنزی تان اجلیت هر دیار مهر کوین ہسے کندوری کی زندگی نشونیامت تو تے ملا بنیان تو تے ایجوکیشن بیان ہتو تے خور دی سپورٹس خور مختلف دی لائن تو تے ملا بنیان، مگر ننو ہے مہر کیا کی شیر ہس مقصد زندگی یا 10 منٹ ہوتے یا 10 سیکنڈ ہوتے ہرو تے کی ملاو ہوئی ہس ہرو بردیر۔ صحیح۔ اوا ہروش لودی کو بوم کی انجمان ترقی خوار حلقے پشاور کیا کی شیر حیا خوار ادب و نوجوانن شفقت و محبت و ننو جگہ کرم کوین حیا سہو بردیشر حیرا مہربانی الہی صاحب تسم ابیتی حیرا ابراہیم شاہ طاہر صاحب حیرا سید احمد صاحب ظفر مسرور صاحب رحمت اللہ طوفان صاحب حمید ٹیم ورک تاسو ابیتی۔ خیر محمد سہیل۔ سہیل صاحب واخور کندوری ملګری یسونی میگو هتن اکثرو نام پتنو گن او سفو شکریہ ادا کرمن کی پیسا کندوری کی سٹارو شورا اسیتنی اور کندوری دی کی فنکاران دی سنی، خاص کر گل نواز خاکی صاحب کو تعزیتی پروگرام صحیح لکی تمی اور مولانا نگاہ صاحب کو پروگرام صحیح لکی مقصد حتتن روح ایسال ثواب پچی حیا دعا دی ہوئی اور وہ حتتن ادب تے کے خدمات کی شنیات خدمات دی پیسا سراح کو تمی ہے بجین دیتی۔ اوا حلقه لٹکو وشکری خوار ثقافت وشکری اوا تسم ابیتی تا پورا ٹیم ورک کو FM 92 انتہائی شکریہ ادا۔ بہت شکریہ۔ دیکھو تے لٹکو کیا جگہ تا پیدائش ہوئی، کیا وقت ہوئی، ابتدائی تعلیم؟ ما لٹکو کریم آباد پرسن متعلق شر او ما والد صاحب نام عبد المراد خان شوی ہسے 2015 ہمغاری دنیا ری رحلت ری اللہ پاک تو تے جنت مکان دیار۔ او ما والد صاحب ریڈیو پاکستان پشاور او اولانو فنکار شوی۔ او ما والد صاحب 1965 ریڈیو مکمل طورا مقصد ریڈیو اجرا ہوئی ہتغار چی 1969 پروڈیوسر عبدالعلی بنگیش وقتا ما والد صاحب انتہائی دوست شوی پروڈیوسر عبدالعلی بنگیش حتی زمانہ ما والد صاحب پشاورا ہسے مقصد زیادہ تر را حل بوشتا تو کرم حالات وش بوشتنی بیکو ہسے خوار ادب وشکری اور شتر جو فیصد ریڈیو حتی دی مہترنن سمشن بیکو حیرا ما والد صاحب سراوا انٹرویو کو اسمت رہتے کی بیٹھا ریڈیو حتی زمانہ نو شونی اس پر ماشینو نسانی شی ما عبدالعلی بنگیش صاحب مگنی التی ماشینو نسانی شی رہتے کہ تا تن زبانہ بشے کو بسا عبدالمراد رکو بالکل اوا بشے کو بم وطن زبانو اوا فنکار بیکو ما والد صاحب فرند رویان مجھے ولی زار خان ولی مرزا علی جان والد صاحب ملگری شونی اقبال الدین سحر بیکو ما والد صاحب رہتے کہ اوا ریڈیو پاکستان اولو بشی اسم شترو اولو آدمی اوا کہ ماشینو پشتا مچا کے بشی کو اوا تو سب بشا گندم کیا بشی تو دار کرتے کہ لالمی گو مسرو باران کی بشی بیردو جنوبانی مجان کی حساسی۔ بیکو ہمیتان اوا پہلی دفعہ رہتا ہوں بیکر اچھی حترہ مت عبدالعلی بنگیش وشکری مت انعام دی ملاو ہوئی حتغار اچھی اب بو مشہور ہوتا ہوں شتراتو کی کو روی ہرایر ما پوشتنی اچھی عبدالعلی بنگیش تان ریڈیو مت پرائی بیکو ما والد صاحب رہتا ہے کہ اوا عبدالعلی بنگیش ہوستری 1971 مقصد ہش کی ہسے 69 وقت ہوگانی پروگرام پتام 71 ہسے مت ریڈیو پرائی حتی ریڈیو گانی سرزمین شترو بو دور افتاده ایریا سایت ایریا پرسنا او حتی ریڈیو گانی کی کو 1971 جنگا لوٹکوہی کندوری روی کی 71 جنگا بندی بیتی استنی بیکو حتی تن بندگاری اری۔ اعلانو اس کیا کشیر مختلف جگاری روی ما دورا ریڈیو کار کراو گیتی استنی کی هنون بنگلو قایدین آزاد کرو۔ واه واه۔ ما والد صاحب سریعت بشاگن سنی کی عبدالمراد خامو کوروی علاو۔ ریکو ما والد صاحب ریسور کی ما ای دوستا سور پشاورا ریڈیو پاکستان پشاور او پروڈیوسر عبدالعلی بنگیس صاحب بیگو حسد تان ریڈیو اوا چھتر تان زبانہ بشے ہترا ہتو اسکو کو تو چھتر نمائندگی او ارو رے ہمو مت ایوارڈ زبردست۔ بیکو اتغار اچھی پھوک پھوک تتو زبانہ مقصد اوا سیکولر دی سبق لے اچھی کی کو بیکو والد صاحب ہش کوئی کی پھوکا سکا ما خیالی گوئی کی مقصد ہش کی شام بیکو اس پا بود مدج بیکر اچھی حسب پھوک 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 مت بشیر دی او اکثر مفونه او دی اس هوا تانتا تو زبان ری فنکاری چی چتام او ما والد صاحب واوی که کی سور ما بابونان بلبل چتار امیر گولو بچ او شاعری او که لینگ مت گویان هسه بلبل چتار دی گویان امیر گل صاحب وساطت۔ تاسو مشغول کی سلسله جاری بشور بکو ظفر مسرور صاحب تالو د کورا اجتای کورا بورتای کورا شاعری شروع کیتا یا اسپا کو خود پیشاور اسپا یو تو عجیب بگو تا شاعری ابتدا کے زمانہ ہوئی؟ محترم، ما شاعری ابتدا مایکو ته شوی کیا او آواز صحیح ہوئی۔ شاعری ابتدو حوالا سپاہش دوسی کی اوتته هرو معرفت لیولا وهته بیان کو گبم او ظاهری لیولا ادب اندرنی سپہلوان دی کو دینو بسی هتی راستہ هتی پون معرفت لیولا و شاعری ته هش غاز کم کی ہے دنیا پیدا بکری پشتی روح الستا پروردگار دستوشن او روح روح شوی کی شوی روح چ روح صحبت کوئی دنیا ته کر پشتی انسانو مقصد ته روحانی صحبت کیا کیشه اسباب خور شوی بیکو اوا حیات دنیا۔ دنیا پر حواله سو۔ دنیا کی کر اچھی مقصد کی حت روح نولتام کیا روح کی مت سکون دیلی۔ خای خای، زبردست۔ نو دی کندیتی حیا بے ساختہ مزوبان ری نسیتای کی اے الستا جس برو مروح سے استا۔ ہائے ہائے، الستا جس برو۔ اے الستا جس برو مروح سے استا ایدی خور حسیم رمان۔ ہائے ایدی خور حسیم رمان نو پما واه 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 واه۔ خیل صاحب دا ای بشلی غزل کورا هشکلکا یوتیوب او شوی حتی اسم مثلا رخصن بشین یا تو کالوم مگر بس یا تو روی خوشی سنی تا تا معلومه کسی کی والی شوی۔ معصوم جو قسم شنی یا با ای پویټ مہش شوی کی تفسیر المتقین سری مدد گنی گنی ابا زیادہ پویٹری معصوم ابا ام اسلامیات۔ خای خای۔ تصوف ورش کی دیت۔ اتے ارندتی مقصد کی پھوکے لکا اوروش کی وضعیت بیمن۔ خای، لا لا، ای اسو شی تو راست اورو گنی راست تو حتی محفل از دی است سپا بونی و سپا فنکار بر زیاد ولی۔ زیاد ولی زیاد۔ تو چه هستمی مگه تو راست کورا بیری کورا مگه بمزه دا غزل شي افسوس ہے کہ مثلا غزل جو باندې وته فی غزل ری گان۔ مگه ابا هشو ترنم کی رسو۔ بالکل۔ ترنم کی رسو هنگا۔ ترنم۔ دینا تا تو پیتی موجود بیتے کی ترنم نوئی و کیا بشتے۔ سے امبر سے بحر کیف تا مقصد خوشانی در حقیقت اس خوشانی۔ بہت شکریہ۔ بیگو تا پچین۔ جی، ارشاد۔ اس شعری ترنم تان مزو سرا۔